السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میریں بلوچ، جہان ہر کس وتی دست و وتی بڈ و وتی پرشتگیں دست و وتی گردن۔ اگر تو ہمے خیال کنے او بلوچ کہ پہ تو دگہ دودے و نظامے جوڑ بوتا یا بیت، گڑا تو واب ئے۔ آگاہ بو۔ اے مبارکیں آیت ءِ پیسریں بہر چندے جملہ تلاوت بوت اتنت و آیانی سرا مئے و شمئے خبر و حال بوت ات۔ در اصل اے آیت ہمے حقیقت ءَ پدر و ظاہر کنت کہ ما اے بزانیں کہ در اصل اللہ ءِ نزیک کنوکیں کارپد و کردار چی انت۔ ایوک ءَ پرے خبر ءَ کار شر نہ بنت کہ ما دیم ءَ کجانگر کنن و وتی عبادتے و نمازے بکنن۔ اے بس نہ انت۔ ایمان، اللہ ءِ سرا، آخرت ءِ سرا، کتاب و ملائکہ و تمامینانی یک فہرستے مئے دیما۔ نوں دگہ یک فہرستے مئے دیما ایر انت، ہما مردمانی کہ آیاں اللہ رب العزت فرمان کن کہ نیکیں کارش کرت۔ ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر، یک بہرے بوت، دومی بہر، وآتى المال على حبه۔ آ مردم ءَ کہ اللہ رب العزت ءِ گیشینتگ و نامینتگ و مقرر کرتگیں نیکی ءِ کچ و کالب ءَ رستہ و رسی، چہ آیاں یک رمبے اے مردم کہ آتى المال على حبه، مالا وتی ءَ دنت ہمدا کہ آرا اے مال ءِ حاجت و دوستی و ضرورت ایں، بلے دنت کیرا؟ ذوی القربى۔ اول ہیش پدا دربیش، مئے بمپشتی وطنے۔ چہ وتی کٹم ءَ، چہ وتی کہول ءَ، چہ وتی خاندان ءَ، وتی ترو زہت و ناکو زہتاں، برا زہت و وتی کس و عزیزاں، ہمراہ و ہمساہگاں بنگیج کنی کار۔ على حبه، ہمدا کہ مالی دوست انت و مال حاجتی ہم۔ مخصوصاً اے دور، اے زمانگ کہ یکیارا ہما شیخ سعدی رحمت اللہ علیہ قول مطابق ہفت اقلیم گر بگیرد بادشاہ، ہمچنان در فکر اقلیمی دیگر۔ اگر دنیا ءِ روی زمین ہفتیں قارہ یانی چست کنے و بدیاں کہ گوشی، باریں گیشتر پٹت شوہاز کنے، آسٹریلیا ءِ چیرا دگہ ملک و جاگہ و ہند و دمگ نے۔ اے پیمیں وقت ءَ مال ءَ چست کنگ و دیگ، اے نیکی ہے۔ والیتامی، ذوی القربی والیتامی۔ اول وتیاں پساٹ گور ہیرش، پدا یتیمانی گورا دلگوش کن۔ وقتی کہ اللہ ءَ ترا دستی داتا کہ دراج بوت کن، او مسلمان، اے خبرا شریا سرپد بو، شریا بزان، شریا یاد بگر کہ اللہ رب العزت منا و ترا ہستی کہ داتا، پہ اے خاطری داتگی کہ اللہ راہ خرچ۔ پہ جم کنگ و نزارگ و رہت و ریچ کنگ و شیپت و شاپت کنگا نہ داتگی، داتگی کہ خرچ۔ اشی کہ ذوی القربی، تئی نزیکیں خاندان تہ، تئی خاندان تہ، تئی کہول تہ نیزگار و تنگ دستیں مردم۔ والیتامی، پدا یتیمیں طبقہ، ہما کس کہ آیانی سرپرست اللہ رب العزت چست کرتا و ترا اللہ آیانی سرپرست مقرر کرتا۔ یتیم معاملہ باز سک، باز خطرناک، دردناک۔ ہمیشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کہ یتیمی دست سرا کہ برمشے، آئی سرا دستے کہ برمشے، ہر یک مودی یک نیکی۔ گڑا کجا کپت کہ یتیم کفالت بکن، بوانینی، آپ و لاپ بکن، خرچ و درچ بکن۔ کنگی ترا مسلم۔ اللہ قربانو کہ اللہ رب العزت اے امت آرا اے انتظار اجازت نہ داتا کہ آئی چاگرد کپتگیں مردماں حکومت بیا پچنت و جم کن۔ ادا تو، من، اے، آ، ہر کہ وتی بڈ ء وت چست بکن، وتی ہمراہ ء خیال ء بداری، وتی ہمساہگ ء خیال ء بداری، وتی نیزگار و نزوریں مردم ء فکر و خیال ء بداری۔ والمساکین، یتیمان و رند باری کیت مسکینان۔ مسکین یعنی ہما مردم کہ آیانی کٹ و کمائی آیانی خرچہ پورا نہ کن۔ ہر کجا دستی ٹال کرت ہم نہ کنت، لیزگی کرت نہ کنت۔ وابن السبیل، رہگوزیں مردم، سفر ء تہا توشگش خلاصاں، ممکن انت دزی ء پولتگاں، ممکن انت چہ وتی اندازہ ء گیش کہ درہتگاں، نہ زانتگش کہ مارا اے راہ ء چہ اندازہ خرچ و درچے سرا کہ کمتر توشگش زرتا۔ انسانی یا چہ وت و بزگترین دیستگش چہ ہمے وتی مالا سخاوتش کرتا۔ چویں ہم باز اللہ ء بندہ رہگوزیں مردم، اے ہم منی وتی مدد ضرور۔ والسائلین، عام پنڈوک، ہمے کہ آیانی کاریں پنڈگ، بدے اللہ ء نام۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ اے پنڈوک نہیں، اے مسکین نہیں کہ یک لنکہی نان یا دو لنکہ، یک دانگی ہرما یا دو دانگ نان زوری تو شکر گیر تو۔ مسکین ہمائیں کہ پرشتا و کپتا، تی دست گرگ حاجتی۔ وتی حاجت ء پیش کرت نہ۔ والسائلین، پنڈوک، وفی الرقاب، ہما مردم کہ آیانی گردن بند۔ فی الرقاب در اصل ہما شرعی اعتبارا بند بوتگیں انسان کہ غلام بنت، وتی آزادی ء پہ بہا زورگ لوٹنت، آیانی سرا ہم خرچ کنگ ء مارا حکم انت۔ و ہمے مثالا عرف عام ء تہا اے خبر ہم فی الرقاب ء تہا کیت کہ یک مردمی ء را بلاہیں دینے سرا کپتا، بلاہیں حادثہ یا گیر کپتا و وتی مال و ہستی ء تمامین ء دنت و انگہ پورے نبی، چونکہ قتل خطا چہ دستے بوتا فرض کن۔ ای خون بار دیگی، چہ کجا صد ہوش در کن۔ اے یک فہرستی بوت ہما کسانی کہ آتی المال علی حبہ، آ مردما کہ نیکی کنگی ات و نیکی کرتا و ہر نیکی حکم، گڑا آ اے کاراں ہم کنت۔ آ وتی زندگی ء تہا ہمے کٹتگین ء اللہ ء داد زانت و پہ گل و شات پیش کنت پروردگار ء دربار۔ یا اللہ، پہ تو و ہمیشہ اے خبر ء بدارے وتی ذہن ء۔ اے پرواہ نہیں کہ کسی ء دیست یا ندی کہ من و تو مالی اللہ ء رضا ء دا۔ اے مہم نہیں، مہم اش کہ مئے دل ء اے وقت ء چی خیال ات۔ ہاں، بارے چون؟ من گوشے بخیل یا نہ؟ چون؟ دیانے، بلکہ یک روچی منی کاریا بیا، چو ہم نہ۔ ہنچو بدے کہ تو بزان، خدا بزان۔ حتیٰ کہ تو مزانے کہ تو کیرا داتا، خدا بزانت کہ تو کیرا داتا۔ اے پیم بکن، انگہ شرتر۔ وَإِن تُخْفُوهَا وَتُؤْتُوهَا الْفُقَرَاءَ فَهُوَ خَيْرٌ لَكُمْ۔ إِن تُبْدُوا الصَّدَقَاتِ فَنِعِمَّا هِيَ۔ اگر اللہ رضا راہ چیزے کہ دے تو سر ظاہر دے، تی باز شر کارے۔ نعمہ، یعنی باز وشیں کارے۔ چیا؟ چہ دومی ترغیب و سکین بی۔ ممکن ہے آدگہ مردم بے حال ہیں، ممکن ہے آدگہ مردم سد خیالی نہیں، ممکن ہے آدگہ مردم اے بابت تنی ودی چیزی ذہنا نہ نشتا۔ ترا گندی، منا گندی، آرا گندی، اہم بسم اللہ کن، تو وتی مال اللہ طرفا ندر کن۔ بلے اگر پہ چیروکائی بدے، وَإِن تُخْفُوهَا وَتُؤْتُوهَا الْفُقَرَاءَ خَيْرٌ لَكُمْ۔ اے انگہ پہ شما شرتر۔ ایش انت ایمان، ایش انت نیکی، ہما بر کہ آیت ابتداء اہتت، یک رمبے آ مردمانی پیسرین دیوانا بیان بو، دگہ یک رمبے ہمشی کہ مرچی میں شمئے دیوان تہا بحث تہا ات و انشاءاللہ آیت ایدگہ بہر و حصہ پہ اللہ توفیقا دیمتر دیوان تہا انشاءاللہ وتی گپ و بحثانی بنگپ بکنیں۔ اللہ رب العزت چہ وتی فضل و مہربانیاں کمی و کوتاہیاں درگوز کنات و مارا چہ وتی ہما نیکیں بندیاں حساب کنات کہ بر ہمے مفہوم و مقصدے کہ اللہ گیشینتا تہ ہمشی سر بوت بکنیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔